सबर एक ऐसी सवारी है जो अपने सवार को गिरने नहीं देती, ना किसी के कदमों में और ना किसी की नजर। जगह नमाज दावत का ऐसा दिस साहब की आराम दिवस के होते हैं जुमे बाद जाना चाहूंगा। मामा कुछ पसंद होगा? अच्छी जाए ना। الحمد لله رب العالمين والحمد لله الذي جعلنا من المتقين ولاية أمير المؤمنين ليس من ذاك لا حمد وصنع بسير يبقيك وما تحسن Şapka da yap, çoğu sen kimden sağlıyor da söz al.
Çok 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 tamim var. Ama bu da ince afate arzi samavi.
12 tane polis tamada tırmatan ve kuşağında. Dünya başı da sarık sarak. له الملك وله الحمد يحيي ويميت ويميت أشهد أن لا إله أشهد من أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت ويحيي وهو حي لا يموت لا شريك له الملك وله الحمد ويحيي وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير زادوا رسم شوشو لشهد من عمل شكل ده يخشى سنخشى نقرون خد بخد ضعيف لكن ينطم في نفسنا ان تصلى على شكل باشي مثلا نقول لك طب كانت بيت صح ينطم نفسنا دي سنت امور في كمال كوني اباهي سمي خدانا شبرو انا باشي الحمد لله رب العالمين الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدر مجلس جناب سرپرست اعلی حاجی موسی صاحب باقی اچھے جناب صاحبات ہونا ماتی مکتبی استن میں دن سن اچھا صحیح ماتی مستقبل ہوں منتا السلام علیکم سب کو سنا لگا خدا لا لاخ لاخ شکر ادا بے نتنیاں سرچ دینا ہاتھ دی افضل نا رن نرسیز پیجاک پر یہاں سے صحت سلامت جخصے کی ہفتے مناسبت دکھا رہا تھا تھوک بھی نصیب و توفیق سن خدا اللہ لاکھ شکر ادا ہے پگا پچھلے سال کیا ہوا ہوا تھا پورے عالم اسلام کا پورا ہندوستان میں کیا ہوا تھا پتا ہوتا چل کیا ہوا تھا شاباش شاباش ہاں پتا ہے قاسم سلیمانی سے بس بھی امریکہ بدبخت ہونے شہید بس تھا پورے عالم اسلام نہ عالم بشریت کی تسلیت عرض بس بندے ناچی سے چانے زبانہ قاسم سلیمانی فلم میں قاسم سلیمانی تو سی مالک اشتری میں
İslami difa bakan peyin, İslami mücahit peyin, rahbar muazzam ismi zur peyin, alam İslam khususen ala taşini, nati zari junkani mard mücahit peyin, Kasım Süleymani suyni, Kasım Süleymani Daesh'na, takkiriyatla, deşakırdi, khatum jatla, khatum bakani, demul mard mücahit peyin. Mager afsus, badbakti or afsus ki hai, چنه زمانہ امریکاس ناجاہیل اسنا لایق قاسم سلیمانی توسی شخصیت ابو مہدی المندی توسی شخصیت اون زخ شہید بستان دگر عالم اسلام یانو عالم بشریت یانو پورا دنیا نو داون ڈرنگ وال والا ڈولن چت کی تین سی کھن چی ڈولن پین خیاں چی خاصیت پین تین درس کو ہسٹریان سب آیان یو دنیا صرف اسلام یانو صرف مکتب یانو سے قران پنا تا محدود مندو پر باشن عطا خدا اللہ لا شکر ادا بار باشن دین با سب دور جمهور اسلام انقلاب انقلاب ادرا نہ دے پر استان سے قاسم سلیمانی کا یہ دور چل رہا ہے یہ روز چل رہا ہے اسی لیے دین با سب لوک اچ اسن اللہ جمهور اسلام انقلاب پے ما بس دور نہ یاری قران پو چی نہ تو جت دی بنا صرف اخون نہ لا تعیش نہ دولا فاتیا خوانی بچا برس شکر باقی شا قانون نہ چا قران نہ خاص اہمیت چتا سمیت میں البتہ عزت دو تو شکا قران شریف پتا سے تو ردمو راس نہ تم سے تخش خطا تو دجا سے تو میں خود اپنے زندگی میں دیکھا تھا دو تو یخچس پہ قران احترام دینا میں نے سب بس تخش سری تخش قران جب نہ قران احترام میں البتہ قرانی تلاوت بس میں نے قرانی کھا بس میں نے قرانی ترجمہ بس میں نے ہنس بس میں نے دیالوگ سوا یوں سے میں نے درس یوں سے میں نے خداوند عالم کا تھا سب بس میں نے چن پو نامی کا نفس تنخان دی قرانی شریف پہ وہ اور جو نہ تخش ہے جب چاس پہ احترام میں تین بس ہم لوگ کھچ سن اللہ نانی میں نے خود اپنے آنکھوں سے دیکھا ہے مرحومین کی فاتحہ بھی کیا شسکان چی کے حاجی تخشی یا شیخ چی کے آخون چی برس پتی جا مسکول خانی چا مسکول چو مسکول کن چیز ناچی دل پہتا ہے اسے زین سے صرف سورہ یاسین اور رحمان کا تلاوات کرتے تھے اور اسی پر اختتام کرتے تھے کو حدیر وائنے والا تھا اسے خاتم شد چو قرآن پتو تخشی بسے جا سے چو مہر خدا اللہ اللہ شکر ادا دی اسلامی انقلاب پر جمہور اسلامی ایران پر صرف ملک سے انقلاب کی میں ماتی ہندوستانی آزادی 26 جنوری 1955 اگست ہمارا ہندوستان آزاد ہو دیا تھا یہ اس کی پلان ہے یہ اس کی طرح ایک ملک کی آزادی نہیں تھا یہ ملک کی انقلاب نہیں تھا یہ انقلاب جو ہے اعلام عالم اسلامی انقلاب ایرانی انقلاب جو 1979 امام خمینی داعش امام ختم بسی اسلام کو پھر کربلا ارجب نے یہاں زندہ وسستان دے ارجب نے 1979 کے بعد جو ہے کلے کلے کیس میں کہنا اسلامی معاشرے اور کلے دولت بھی ہوں اسلامی سمت رولی اتنا اور رولیشن اتنا اسلامی سمت نتی مسئلہ اتنا دونیا میں کلے کلے کیس میں کہنا دے ہم چی با شروع سو دونیا میں امپلیمنٹیشن با شروع سو دونی کا اتقاد با شروع سو چیگ نہ سو سی این ایران این کلاپ یوم ما واسه نلا پورا بالو نا اون کو سچ تا تمیش میتی ایسا ایسا امام خمینی درس لینے خدا مدد کا امام زمان مدد کا دین کلاپ تو منا من ایران کس کینا دی دور دنیا نو اسلام می خصوصا ال تشا می چیسون شناخت دکنا شناخت چانه چیسون گله گله دولت چیسون داستان خدا لالله الله شکر واتا اخون چی نت اخون چی کا واتا دارو ما دارو مالوس واتا علما چی کا دارو ما دارو مالوس دی تو خی حشی چی کا یا قرآن چی از خان چی کا دارو ما دارو مالوس خدا لالله الله شکر ادا این چی اون زبان بمبونا بکریم مهر مالی هر نه خدا لالله الله شکر قرآنی تلاوت بکنیم قرآنی حفظ بکنیم قرآنی ترجمه بکنیم دینی مسائل سیخانی دین تھا ما من یارا دونی کنا استفادہ لینے خدا اللہ لاکھ شکر ادا بار کوشش چی یہاں سارا چی چی ہاں دی زرشا سومن مناسب سمے میں نے اکثر بچوں کو دیکھا وردی میں تو دیتی ہوں سرا اسلام میں اسلام یعنی خصوصا اسلام یعنی میں نے راضی ہوں یوں سے نفل سکون انا ہو وردی کا جو دی یوں سے نام فال لگا نے اسلام یعنی غالب چی کتے کاچے وزیر چی نیلما جان چی چلنا اسلام میں ایور ون آ رہی کیوں دنیا کے اسلام میں اندر پہ جو پیغمبر گرامی صلی اللہ علیہ وسلم نے اللہ کے حکم کے ذریعے جو قانون ہمارے اوپر
hezahum wahli خدای حکم مطابق پر پیغمبر گرامی صلی اللہ علیہ وسلم نے یہ کہ دی حکومت و رئیس بستان سے سنچک نے شینیک نے غالب چی میں آئینی سی میں پھرپک میں نیلن چی میں گموا چیز پکینا دی خدای دی حکومت کے اندر چی سکتے ہیں دیکھر اگر ایران آرگوز گردین یونچسکو mana zuri niswa sumesi yasisici dikana ngatamna dinsela pala dasang asesena sahibas bas bar bar hidayat na nasihat na contribution ko mati daro tora ni gatasyo me bande na pase desade baki committee member taraf na dale asesena sahibas dona hisbusa sahibas tehkil mashkur mamnuni chenis pene lakh chitra chaso contribution mata bi gaga me sa chora yo se fru la hidayat chitra ko bol zan tan khan ko rinchan me aaj ke zamane me jo acha raha deta hai سوز رائے پیرو دموستان نا نوروستان نا ہے نصیحتان نا لا خوچی چیز سب نا سب سے عزیزی ما خدا ما شکری عدابت باقی حجی صاحبی نا انتربیشن کو میں جتنا گیرو تم سے کسی کسی ہے ینچے اتنا نا دو خطو چچے میں تم سے لمحا والا مشانا مشانا دیان کانٹریبیوٹ نا دیان خرشان نا مطبی پناورنا ہر جگہ تا دو چین فیر تم سن سو اس کا کیا مقصد ہے نانی اران کس بکینا دین اسلام خدمت درس طالب دادن واسم سی از که من ایران کس بکنه دیگه استفاده شو واسم سی خود دکتر صاحبی سی باقی منم صاحب اصلا کافی کنٹریبیوشن کس کچھ دن کے بعد پتا ہے اب لوگوں کو 30-40,000 کا آپ کے اوپر پروجیکٹر آ رہا ہے پتا ہے کمپیوٹر نہ لائیو ٹیلی کر ابھی دار القرآن شیخ محمد صاحب ذاکری بہت آگے چل رہا ہے اب لوگوں کی حمایت سے حجی صاحب کی کوشش انتھا کوشش سے باقی تمام کمیٹی ممبروں کی کوشش سے منا آگے چینج صرف یوٹیوب ماتی یوٹیوب چینل دارو قرآن یوٹیوب تاں سے عطا فلی اللہ سیما ٹوک سیرو آئیو مکاتو او تو نیم میں حساب پو سبسکرائب بچے دیا تھا دینا لائے تیرے کاستان جو پورا آپ کے والد دیکھ رہے ہوں گے آپ کے چاچا بھائی وغیرہ دیکھ رہے ہوں گے تو ہاں او دیو سبسکرائب بچے نیس سب رسی دینا لائیو چاس پرو یوں سینا قرآن پتا زیرے چچا پتا کافی نہیں ہے خانمان یو پر دسان اچھے زنب سے بجے کینکہ قدم و قدم خدا وند علیہ رحمت دوجے حسنا دوچن سواب دوچن باقی سکولی سواب پر نارزی نا اردو نا چوز تو غلچا میں باہر دی کم نہیں دینی مسائل نہیں کنا قرآن نہیں کنا باقی استفادہ لگ مر بوشن انشاءاللہ میں سمرے سی چھوٹا سا ایک بات بانا چاہتا ہوں اچھے زبانا معمولی تھی کہوں سے نا چی تن منا جو معمولی پاسون سی سنتے کنا بین سے ماتا چھو آشا چھے کنا سنتے آسا سی میں ہوں پہلے میں خود محلے سے نکلا یا لانچ یا دین سے الہم بزر بنیم نمینا کل کل مہنیا مہنے سے یولی کا یولی کا نجسٹی لیکن بلا ساتا ہے وغیرہ وغیرہ چا دونا چون نا یندیز دینا استفادہ لینے دینا چاہی ناچ چی غلط چون سوکنا دوسرے کا دوسرے چاہ سوکا صحیح چاہی کی کوشش بچا باقی فرمی نوما ایکٹی دو بندے ناچی خدا اللہ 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 شکر آدھا بے باقی حجی سے کمیٹی ممبر ہوں اللہ تعالیٰ مگا ہوا شکر آدھا بے انشاءاللہ بندے ناچی سے دوم ہوتے ہیں انشاءاللہ آدھا جب جب ترقی سوں سے دین و مکتب و قرآن اہل بیت کی خدمت دعا کی نصیب سے دے بچی یوں لیانوں نے سن کیوں سے دوائیں ہم زمان اوہ فارو فارو Vamos a hablar, vamos a hablar. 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 دعائی امام زمان آواز ہے نکلا بسم اللہ الرحمن الرحیم اللہم کلی ولیتا خطت ابن حسن صلواتکا Yeah.
اللهم صل على محمد وعلى محمد جلدرتهم وعليهم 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 الخميني كبش المسلمين آمين يا رب العالمين سغي سورة مباركة تلاوات بجا ودونا سورة توحيد ترررر سمسوم جزر بنا ديانو تمارو كم كان نتير غل كان نتنگن مي حاجاتون رواس مشكزره أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إله في الدين قد تبين مستمر فمن يكفر بالله ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام له والله السميع العليم الله هو الذين آمنوا يخرجهم من النور يخرجون من النور إلى الظلمات اللهم صل على محمد وآل محمد اللهم ارضانا مبسوطا وهو مؤمنا مكفيا وحوائجنا مرضيا وامراضنا مشفيا ودعانا مستجابا زاد الله عنا الله نقم بحق السيد الرئي والأجم بالأرواح مات المزير اللهم اجعل قبرهم روضة من رياض الجنة ولا تجعل قبرهم حورة من حفر النار ومسيان فتجاوز عنه وغفر له اللهم رفع الدرجات من لك في أعلى العليم وعذب العلم في الغابرين وارحم وارحمنا إلهي يا خلص بخاتك وبعز جلالك وبنور أنبيائي وبعظم أسمائي وبنور أنبيائي وبدماء شهدائي وبمنجاة كفرات نسألك زيادة في العلوم وصلاحا بالجسم وبركة الخبز وتنور لنا في العمر وتوبة قبل الموت وراحة عند الموت ونجاة من النار ودخولا في الجنة وعافية في الدنيا
اللهم صل على محمد وعلى آل محمد اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء هم من الموتى بيننا وبينهم الخير إنك مجيب الدعوة للنقاص والحاجة إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون السلام على المرسلين والحمد لله رب العالمين يا رب Şabat çoğdu ağa tekem ne dua var mıydı mı? Ağa bana sürüz amin deşik. Amin mazın var falan sağlık çamayın. Ya da zirkan pranyan boyan bu zirkan çarboşin. Dövme tarik amin deşik. Amin zir bana zirkan zir bana zirkan bir barabas çoğulçin. Sevap çoğulçin. Ek. Dusira to yantas malak bihan mazak bana. Sonra dike bihan mazak bana sağlık çamayın. Sonra şu kaça çok dua bana gandı hanım dikkatlerse malak sağ amin deşe ordunu yansı yandım. Gama yansın çıkıp malak masum navalya yotanı yankı bana bilkul amin deşe siyanki dua kılas için kabul ulaşı. Yankı vajı sikam maça nahgarini yantık amin de bana. Çık çık dua bana gik malkiz gami çipeto. Kodak samala kuzguna makhira çelbo. Gehan mazak bana fanu bana makhira gyan yolu. Amin de şaya. Yantık amin çık çık koran guna de guna in makara in macana. Kod amin de siwa jasika maça su guna gari. Guna lan çi bachin kharas. Makhira di bachin. Oye çi bazo dua de sana gari malkiz en mamati bana adat min de. Sonra gal majlisi bana ki mana doğru bana madem sadek mana fatih. Çi bana mata açan imari had mi ben diye sorar ko amin derse yoksa mi? Çi başa diye bana su doğru bana diye sorar. Amin derse sabah amin de kanda sorar. Kocamın an kocas mi? Alhamdulillah Rabbil alamin ve alfakana imari kocisi. Ya Allah. Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. Wa ali Muhammad. Wa ali Muhammad. Amin ya rabbal alamin. And Bazo, ekastona, ekastona.